قلات کلی غریب آباد میں گزشتہ سیلابی ریلے نے بڑی تباہی مچا دی، جس سے کئی گھر منہدم ہو گئے، کئی گھروں کے کچے دیواریں کو شدید نقصان ہوا، کئی گھروں کے اندر پانی داخل ہو گیا۔ اب لوگ پریشانی کی حالت میں کھلے آسمان تلے رہنے پر مجبور ہو چکے ہیں اور بجلی، گیس و دیگر ضروریات نہ ہونے کی وجہ سے لوگ انتہائی ذہنی مریض بن چکے ہیں۔ مسک، خنسہ ننا دا کمرہ غاک تموکو، خنسہ ننے رہینگنگ کہ جاگہ اف، اور حکومت داسکان نن تو ہچ کتنے، نہ ننے آ بسنے ارانے، نن پیشن خاچنے، او چنکا چنکا چناکو ننا، ننے رہینگنگ کہ ہچ جاگہ اف۔ مسہ ارا اسر، دا غٹ تمانو، خننگس تہ کیمرہ مین، دا غٹ ہندا۔ نن P D M ہم، پی ڈی ایم بلوچستان ہم درخواست کینہ کہ او بایدے کہ برے داڑے ننا جاگہ غاتورے اور ننے مالی امداد کے۔ سنو گڑاس ارا تمانو، گڑاس ہندن پا کہ دا دیر بسنے اراتا تہٹی، ہندن مجبوری ءِ، بس اللہ رحم کرو تینا، اللہ ٹی کرو، انت اس کہ نمے آن مریک گڑاس نم تعاون کیرے، نما مہربانی۔ ہرا کہ غریب آباد نا نالہ اس بھلا ندی، او ہندن بسک بھاز تیز آن، اور غریب آباد نا ٹوٹل اراتے نقصان پہنچائنگا اونا وجہ غان۔ بقایا حکومت آن نن گزارش کینہ، پی ڈی ایم اے آن گزارش کینہ کہ او زو آن زو بریر، ننا ہندا معاملہ غاتے حل کیر۔ بھاز۔ پھر مر مسک سیلاپ اس داڑے گڑاس غریب آباد ٹی، دا گڑاس ہمسایہ غاتا اراک تمار اور دا کنڈا ہم اراک تمار، لہٰذا نن ہندا درخواست کین حکومت آن بریر داڑے دا بندغ آتو مالی مدد اور دافتے تو مدد کیر، دافتا خیال ءِ کیر اور دافتے مطلب تینا کنڈا ہُریر۔ نن لہٰذا حکومت نا ہندا درخواست کینہ، پی ڈی ایم اے آن خاص طور پہ او لہٰذا تینا ٹیم ءِ راہی کے، دا کلی غریب آباد اٹ بھلو نقصان مسنے غریب آتا، لہٰذا دا کنڈا ہم حکومت مچے رجوع تینا کے، ٹھیک ایلم۔ جبکہ سیلابی ریلے کی وجہ سے بچے، بوڑھے مریض ہوتے جا رہے ہیں۔ حکومت وقت کو چاہیے کہ گلیوں میں میڈیکل کیمپ لگانے کے لیے اقدامات اٹھائے اور نقصان شدہ مکانوں کا جائزہ لے کر ان کے مکانوں کا معاوضہ ادا کیا جائے اور محکمہ پی ایچ ای ان متاثرہ خاندانوں کو فوری طور پر پانی کی فراہمی کے لیے ٹھوس اقدامات کرے۔ اور صوبائی مشیر داخلہ بلوچستان میر ضیاء اللہ لانگو کی ہدایت پر پی ڈی ایم اے بلوچستان اور انتظامیہ کی جانب سے مختلف گلیوں میں راشن، ٹینٹ و دیگر سامان کی تقسیم کا سلسلہ جاری ہے۔ کیمرہ مین کے ساتھ امجد سلامی، وش نیوز، قلات۔